أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي أنزل على عبده الكتاب ولم يجعل له عوجا. تفسير سورة الزمر آية tokkoffaa irraa guyyaan addaa guyyaa 16ffaa jiini 5ffaa barri 1444ffaa hijiraa irraa Keeniyaa magaalaa Naayiroobii masgiida Oromootti darsii deemne. Suuraan Zumarii Makkiyya. Makkatti buutee aayaa 52ffaa, 53ffaa, 54ffaa malee. Aayaan sadiin tun Madiina. Aayaan isii 75. Jechi isii ammoo 1172. وحروفها قبولين isii quboota 4908. Ba'aan isii bani aadamirra. Naam. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله أبدأ باسم الله. مقا ربي الله تنجل كبا الله سن الرحمن كرحمن إساء وهند والقوى الدنيا كان الرتي مؤمنا في كافر اللي الرحيم خاصة للمؤمنين. أبويا قياما مؤمن تو تجلى رب رحمته وكان بالمؤمنين رحيما. نعم. تنزيل الكتاب. تنزيل الكتاب بوفمنس كتابكنا قرآنكنا بوفمنس قرآنكنا من الله العزيز الحكيم. من الله الله إرى الله أنسل العزيز إنجفتا جباكة الحكيم وقسوا هند بكسي ملتقاو إرى بواكة إجد. إنا أنزلنا إليك الكتاب. إنا نتجا رب سبحانه وتعالى إنا أنزلنا نتنبون إليك كما كيتت يا محمد الكتاب كتاب كان قرآن كان نبوسن كما كيتت نبوسن جرا بالحق وكمان بوسن جرا قرآن كان كما كيتت. فاعبد الله. فاعبد الله رب غبري الله كان غبري رغمان كما كيتت بوسن شركي رفقا والله غبري. مخلصا له الدين. مخلصا قل كل سهالتات له فجج الله كان في الدين دين ساسما قل كل سهالتات وما اتمكني. ألا لله الدين الخالص. ألا دقا لله الله افتادا الدين ججوني الدين كن خالص كل كله كتئ كوبلا أجت دين كل كله كمساتي. والذين اتخذوا والذين إسانوا اتخذوا قدة ججورا من دونه الله ستي ورقدتني أولياء جال الله ورقدتني جل الله ستي ور الله ستي جال الله قدة جل ربي سبحانه وتعالى. ما نعبدهم وإسان قبر رجال. إلا ليقربونا جتوني أكدم ربي نليسني وقبر راجل ربي مغنتان كما إسا كنليسني وقبر راجل. إلى الله. إلا ليقربنا إلى الله. أكجم ربي نريسوف جبر ملي إس الله قرنتي متيا. زلفى. يسين ساكن نريسوف سنيف جبر رجلني. إن الله. إن الله سبحانه وتعالى. يحكم بينهم. يحكم مرتي قدا بينهم جدو إسانتي مرتي قدا جيقو يا قيامة. فيما هم فيه يختلفون. فيما هم وان تنكيستي هم فيه مختلفون. وان كون لمن تنكيس مرتي قدا يا ربي. ربي مرتي قدا. إن الله. إن الله الله. لا يهدي. لا يهدي كجلجو. من هو كاذب كفار. من هو نما كاذب كجبات كفار. أكان كفرات نما كافرة نما جلجون حق دوسات إن كجلجو. لو أراد الله. لو أراد الله الله نصوفد. أن يتخذ ولدا. أن يتخذ ولدا سبحانه. إلمو قدرته صوفد ربين أكا. يهودا ما جت. وقالت اليهود عزير بن الله وقالت النصارى مسيح بن الله. ور مشركين عرب اللي ملائكة دبر ربي. أصو الله إلمو قدرته فده. لاصطفى. لاصطفى سلا نفلتا. نفلتا جل الله إلمو قدرته فده. لاصطفى جتوني سلا نفلتا أصو الله إلمو قدرته فده. مما يخلق ما يشاء. مما يخلق وان في أمور ما يشاء جتوني وان فده فلتا الله أصو إلمو قدرته فده. سبحانه. أسبح سبحانه وقل كل سنسا قل كل سا. هو الله الواحد القهار. سبحانه قل كل سنسا قل كل سا. هو الله الله أنجتون الواحد تكش القهار. درك أكتة إنجفتا أكتة. درك أنيس شجاب سانيس إنجفتا أكتة. خلق السماوات والأرض. خلق نؤمي السماوات سماوان تربة نؤمي. والأرض بالحق. والأرض دجتنا اللي أقوماه أمي. تبع في ميت أنت قلت مني فأتجرتني. أي نعم. يكور الليل. يكور نمر جتوني نسنسسا. يكور جتون مر. يكور الليل على النهار. هل كان غيار مرا نهد ميسا جچو ني سينسيسا ني مرا. نعم. يكور الليل على النهار. يكور ني مرا جچو الليل هل كان على النهار غيا الرت مرا ندكا ني غدتا يو هل كان كيس كت مرا. نعم. ويكور النهار على الليل. ويكور ني مرا جچو النهار على الليل جتوني قيا الليل مرة الكن رتني قدة جتوس. نعم. وسخر الشمس والقمر. وسخر الله كن كلافس جتودا الشمس أدوتنا الليل والقمر جاء الليل في سكتين تلال جاء الكن إذا دبر أما أدون قيا دفته كل يجري. كل شفتي ثاني تو أدرو جيني لا يجريني يا أني جن موتور مساني كيس على وانا جايبه ونن غراسون مجاني بكسين كيس يا توجيني كمان كل يجريني يا أجر دينو لأجل مسمى. إلى أجل مسمى حق أترو مقادمات يا قيا قيامة قاف قيامان أفته وندينو داركشيني قد إذا يجو قال ما قرأت ولدي جار ربي. ألا هو العزيز الغفار. ألا لقى ألا هو العزيز إنجفتا الغفار أرى رمال الله أنكم سبحانه وتعالى. أيه. خلقكم من نفس واحدة. خلقكم إسن أمي من نفس واحدة لب تكتير آدم الرابع لب متكتير راباني وانا جايبا أجمع فربال لهندن لب متكتير رابع أمي لب متكتير أمي الدنيا تن. ثم جعل منها زوجها. إيغانا لب متن إرى قندي ساقو ديجي قندي ملين جراتنا زبنا دلان الليلة مقوت كوباتا نمني ربو آدمينو كوبان نيسو جده إسي برأومي كوبا وجراتا ري قندي سمرا باسي إناچا بتارا إسين أدوم جروتنا فوجسين جتن سلا جرونو إسيمي warri gan hedduullee as taa'attan jaartii teessanillee dhiiftanii du'aa naa godhaa jaattan du'aa eessaa hawwaatti yookiin gaafi abaaraatti warri Itoophiyaa fa dhiiftanii dhuftan yaa Rabbi argi fajaatti hin beektanii dhalaatan yaa Rabbi ati argi yoo jette miitan haqa isii aayyee warri darasaa silaa hojii irra oolchuu qabdan naam. وأنزل لكم من الأنعام. وأنزل لكم سني بوس ربي جل سني بوس ربي سني أومي من الأنعام بلدار سني أنعام كنني لي سني أومي ربي سبحانه وتعالى. وأنزل لكم سني بوس يجو سني أومي أنعام كنني لي تتين كنني ثمانية أزواج. غوسا سديتي جل وني كنني لي جل غوسا سديتي من الإبل اثنين ومن البقر اثنين ومن الضأن اثنين ومن المعز اثنين. هكذا قال الرالمة لون الرالمة أولا الرالمة ري الرالمة. سورة كم من كيسة؟ أنعام. قصة ستة سنين ومجد كورما أبدلا قال اللي كورما أبدلا لون اللي كورما أبدلا أولان اللي كورما أبدلا رئين اللي. يخلقكم. أما اللي يخلقكم سنو ما جاء ربي في بطون أمهاتكم. قروان هذا تيسني مي ربي إنسان واس سبحان الله. قروان هذا كيسني كيسني سنو ما جاء خلقا أوما من بعد خلق. درا مال تاني نطفة علاقة مضغة إيغا سني روحي تفوفا جد أوما إيغا أوما تلال ججيري بشان الراغرة إيغا اتتاك أولا إسا الرا كتافوني أجي لفه قده أوما إيغا أما دكتور أسكي استيبيني ديموي نوبي إنه مين أم دكتوريتي برتن دكتوريتي لا جايبا كم علمي نما أسمر روا فودتني بيك ور دكتور الله آيا أوما إيغا أوما تيسن أوما جي آيا نطفة علقة مضغة ما جي إيه هذا قويا قيامة وأنا ما كيس جيو ولو كلنا بدل مضارع كمالي مضارع كوني وأنا ما تي وأنا درناتي يوسف مجرد ما تجي جماعة جنان وما تنا قويا قيامة هو فربي وأنا ما كيس جيو يوم كايا من درسان حادث جتني أما نجي جيرو أما كان الرجل. نعم. في ظلمات ثلاث. دكنا كم كيسا ومربين دكنا سديه جي الرامباتني وري دكتورة إنهم ناس كذي جتني دكتور ما نبغى دكتور محمد كان دكتور كم تركت جنان كم نكاتا أوغندا دكتور والله دكتور اللي بيكراسة جرابة تنين ودوتي تي أي يوم برني آيا ذلكم الله. دكان سدي جتشون دكان من ما كيس دربو ظلمات البطن ظلمات الرحم ظلمات المشيمة ilmi namaa isa keessa ta'a dukkana keessa ta'a dukkana garaa takka dukkana gadaameessaa Sadaffaan hoo? Ka loonii oota jedhan. Ka namaa hoo? Oota beektanii? Hobbaatii keessa taa'a. Hobbaatii itti maramtee jedhan. Ka laal keessa ta'e ka keessa gangalan san laal. Dukkana sadi keessatti jedhe waan ajaa'ibaa Rabbi. Uumaa tana eenyu danda'a dhiiru? Dukkana garaa, dukkana gadaamessa, dukkana hobbaatii keessa, dukkana sadii keessa nama ilma namaa kana. Amma yoo jiraate kana haakimii fidee hin du'a bukkaamame akkana jennaan Rabbi eessaa nu fide waan ajaa'ibaa. Akka waan ruhii tana keessa qabnu. Dukkana sadi keessa udu huccuu takka gubbaatti martee amma ukkaamamee du'uuf daa'imman ukkaamamtee duutii jedhan. Achi keessaa eessaa baase Rabbiin subhaanallah. Naam. ذلكم الله ربكم. Dhaali sun isin baanaa dhaalikumullahu inni Allaha rabbukum uumaa keessanii beekaa. Dukkana sadi keessaa isin baase. Zaa sun jechuun kum isin baana. Nama ittiin dubbatan numa mara. Haaya. Ka akkas dalage sun eenyu? ذلكم الله ربكم. Rabbii keessan jechuu wallaa uumaa keessanii. له الملك. Mootummaan ta'e isaati. لا إله إلا هو. Laa ilaaha haqaan gabbaramaan hin jiru. Illaa huwa jechuun isaan malee haqaan gabbaramaan hin jiru. Wanni dharaan gabbaramu guute. فأنا تصرفون. Fa'annaa tusrafuun akkami gara galfamtanii gabbartii isaa kana gara biraatti deebistan jechuudha. Silaa akka gabbaramuun malee isaa gabbartii tun akkami gara biraa deebistan akkami gara galfamtanii jedhu gara gabbartii biraa waan dhibii. Kayfa akkamitti gara galfamtan akkamitti gara galchite ibaadaa ta'an. إن تكفروا. Yoo isin kafartan jaa Rabbi. فإن الله غني عنكم. Allahan isirraa dureessaa jedhe. Rabbi maal nu hajamu duu namni hundinuu kafare. Wanni nu nurraa hajamu jira. Osoo itti amannee wayya isaa goona. Allahan dureessa jedhe. ولا يرضى لعباده الكفر. Ammoo ummat gabrootaniin fedhu jedhe kufrii. Yahudaa, Nasaaraa, Majuusaa hundaayyuu fedhu Rabbiin. Kufriin fedhuuf hin jaalatuuf jechuun. Kufriin jaalatuuf. وإن تشكروا. Yoo Rabbii kana faarsitan. يرضه لكم. Isiniif jaalataa jedhe. Fadkuruuni adkurukum washkuruu li walaa takfuruun. Yoo Rabbii kana faarsitan sa isinii jaalata jedhe Rabbiin. Kufrii ammoo hin jaalatu. ولا تزر وازرة. ولا تزر lubbuun dilii baattuu taate takka hin baadhattuu jedhe. ولا تزر hin baadhattuu jedhe lubbummaan takkallee. وازرة. وازرة lubbuun dilii baattuu taate takka. وزر أخرى. وزر أخرى. Dilii nama biraan baadhattuu jedhe. Ilmoon abbaa irraan baatu, abbaa ilmoo irraan baatu, haati ilmoo irraan baatu, ilmoo haadha irraan baatu, obboleessa irraan baata, jaartiin jaarsa irraan baatu, jaarsillee jaartii irraan baatu. Ayyee walaa taziru waaziratu wizra ukraa jedha Rabbiin subhaanahu wa ta'aala. Naam. ثم إلى ربكم. ثم إيقنا إلى ربكم كما ربي كيسني. مرجعكم. Deebisaan keessan gamoo Allahaati jedhe garam deeban. Ol fiigi gaddi ce'e gara feete deem gaaftuute Rabbuma kan kee bira dha. فينبئكم. فينبئكم isinii odeessaa jedhe. Wali qabamtee taatti gaaf ballamne irraa beekaa. Galmeen teenna qoramtee haga gaafa lubbuun teennaa fi qaamni keenya adda adda bahutti. بما كنتم تعملون. بما كنتم وإسن تعملون كدلت تاتني وإسن كدلت تاتن إسن وديس ربنا. إنه عليم بذات الصدور. إنه الله عليم بك بذات الصدور. صاحب قموانين بكاجد وان قمتي يادو تظاهر حديثي تباطنا تقمتنا ما يادو لني بكاجد. وإذا مس الإنسان. وإذا مس الإنسان علما ما كان يوتك يا ربين. ضر. Rakkoon takka, cinqiin takka yoo tuttu, yoo cinqiin takka tutte ilma namaa kana, دعا ربه. Da'aa rabbahu, rabbii isaa kadhataa jedhe. منيبا إليه. Suuraa biraa keessa da'aa rabbahu alaa jambihi jedheen, cinaacha isaarra ciisee taa'ee dhaabbatee kadhataa jedhe. Muniibina ilayhi, gama rabbii deebi'anii jedhe. منيبا إليه. Muniiban, deebi'aa haala ta'e, ilayhi, gama Allaha. Akkaan gara rabbii deema cinqiin takka turte jennaan, akka rakkoo yeroo cinqiin takka turtutti gama rabbii deemu, osoo yeroo nagaa qabu akkasitti deebi'e, waan ajaa'ibaa rabbii irraa jaalata, gama isaa akkaan deebi'aa jedhe. ثم إذا خوله. ثم eega rakkoon cinqiin takka turte، ثم إذا خوله, yoo rabbi kenneefi، خوله, yoo rabbiin kenneefi. نعمة منه. Ni'matan, qananii isa irraa taate takka, eega inni rakkatee boo'ee namaan illee naa kadhaa jedhee olii gad iyyatee, yoo rabbiin ni'imaa kenneefi, qananii takka yoo kenneefi, نسي ما كان يدعو إليه. نسي, kunoo ilma namaa jechuun irraanfata, irraanfatee jedhe. Gama waan qara rabbii kana kadhate naa kadhaa jedhee eessa deeffate, نسي, irraanfate. Haaluma ilma namaati beeku, naas jechuun qara irraanfata. Waan qara rakkatee kadhate san, alhamdulillah kana argadhe jedhe, ofirraa jal'isee irraanfata, ufuu irraanfata beeku. Kun nama ilma namaa keessa jirtu. من قبل. من قبل, asiin dur. وجعل لله أندادا. وجعل, san idduun dhaabatu، وجعل لله أندادا, hiriyaa godhaa jedhe, gabbara waa biraatti eda'ee gabbara. ليضل عن سبيله. Akka karaa rabbii irraa nama jallisuuf jecha. قل تمتع بكفرك قليلا. قل jedhi yaa Muhammad، تمتع, qanani، بكفرك, kufrii tee keessa qananii jedhe. Rabbi ittuma dhiisaa beektaa, qananii isaanii xiqqooma. نعم. إنك من أصحاب النار. إنك ati من أصحاب النار, warra saahibban ibiddaa irraayi, wama xiqqoo qanani. أمن هو قانت. Sa أمن هو, walqixa، أمن هو قانت, namni qaalee rabbii godhu، أمن هو قانت, namni qaalee rabbii godhu, namni qaalii isaa irra gad dhaabatu, namni rabbii kana sodaatee qaalii isaa irra، أمن هو قانت, sa namni qaalii rabbii godhe. آناء الليل. آناء الليل, yeroo halkanii keessa, gizee ati rabbiin qaalii gootu, halkan yoo namni si arginillee kaatee rabbii keetiin walii hidhatte. آناء الليل, yeroo halkaniiwwanillee, yeroo halkaniillee. ساجدا وقائما. ساجدا, sujuuda bu'aa haala ta'eeni، وقائما, rabbii kanaaf dhaabbataa haala ta'eeni. يحذر الآخرة. يحذر, ka sodaatu jedhe, akhiraa tana ta sodaatu. Anummaan akkam ta'a, hojja kiyya yoo qabrii seene, kophaatii yoo qabrii seene, ka akhiraa sodaatu jedhe. ويرجو رحمة ربه. Ammallee ka rahmata rabbiillee ka jeedu، خوفا وطمعا. Ammallee akiraa anummaan maal dhalee, maal qabadhee akiraa dhaqaa, maalumaan qabrii seene, ammallee rahmata rabbiillee، بين الخوف والرجاء. قل هل يستوي الذين يعلمون. قل jedhi yaa Muhammad، هل يستوي, sa wal qixxaa؟ قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون, sa inni beekuu fi kan beekne wal qixxaa? Wal qixxaa'u jechuu beeku, namni ilmii beekuu ka ilmii hin beekne takkaa miti aya. قل هل يستوي الذين يعلمون. قل jedhi yaa Muhammad، هل يستوي الذين يعلمون, warri waa beekanii fi. والذين لا يعلمون. والذين لا يعلمون warri waan beekne wal qixxaaya. Namni ilmii barattanii akkana teettanii barattaniif kan mana jiru qixxee miti beeka. Osuma manaa ba'aa as dhufaa deebitu jijjiirama guddoo itti argisiisu. Inni ofirraa halkan qaadiraa bulee guyyaa rafaa oole. Ati ilmii tana barattee jennaan waliin qixxaa'u rabbi birattu addunyaa tanattu na'am. إنما يتذكر أولو الألباب. Warrummaan gorfamuu qur'aana kanaanillee warra aqlii qabuu jiru. إنما يخشى الله من عباده العلماء. Warra waa beekuuf ka waan beekne sadarkaa isaa takkaa miti beeku. نعم. وعليكم السلام. نعم. قل يا عبادي الذين آمنوا. قل جل يا محمد يا عبادي يا قبروتتي الذين آمنوا ورأمنت اتقوا ربكم. اتقوا ربكم ربي كيس صدار. للذين أحسنوا. للذين أحسنوا إسانوا وان قبرتي ربي تلشن الدنيا تنرى ورا قبرتي إسا تلشن. أن تعبد الله كأنك تراه فإن لم تكن تراه فإنه يراك. قبرتي ربي أكسي تلشن. في هذه الدنيا حسنة. نمني جروا الدنيا كان كيسا قبرتي ربي تلشن حسنة غاري تجراب جتون جنة تجراب. أتي غيرو نمني سأرجن اللي خوبا اللي نمولين اللي قبرتي ساتل أكوان سأرجاتو أتي اللي أرجو أبدو إني نوسي أرجع. وأرض الله واسعة. يا ورا مكة كسبية دجي كافرة كيسة كمتن أرض الله واسعة دجي رب بلو كيسة ديما نكبرها يا ربي. أتي بيتكتي وعليكم السلام ورحمة الله. بيتكتي ديني دلقات يود دجي ربي بلو كيسة ديمتي عبادة إسحاق ورد. أن اللي قدان جاي نبي إبراهيم اللي قاف كان عليه السلام بيا أسيب رسول الله بقته ergoolee hagamtu baqate jechuun dachiin rabbii bal'oo. آية. إنما يوفى الصابرون. إنما يوفى الصابرون بركة قوتمي قالت قال فمغر أبسي تواجد بك. أيدي كقوتمي قالت قال فمغر أبسي تواجد بك. قرائتي irra obsuu qabda, salaata irra obsuu qabda, sooman irra, azaa irra obsuu qabda. Obsi kun naam. أجرهم بغير حساب. من دار إساني هرزق عمله ربي بيكا هرزق عمله جل ربي. أغنى سيكودي أغنى سيكا باجتا أغنى هنجر هرزق عمله يور أبسي توان سال بامي دي بيكا. قل إني أمرت. قل جل يا محمد إني أمرت أن أججم جل. إني أمرت أني أججم. أن أعبد الله. أن أعبد الله. الله كان جبرت أججم جل. مخلصا له الدين. مخلصا كل سالة له. الله كان الدين دين إسحاق. وأمرت لأن أكون. وأمرت أن أججم جل لأن أكون أنت الدين. أول المسلمين. دورنا ما ربي جلب تمي أمة ساد درا أنبيوت متو ربي أمنامي درا مسلمة وأنبتمو نما درا بتمو راتي. قل إني أخاف. قل جل يا محمد إني أخاف أني الصدى جل. إن عصيت. يا ربي كان ديده. إن عصيت يا ربي ديده. ربي عذاب يوم. إن أشيت ربي وربي ديده عذاب يوم عظيم. عذاب ويا قد صدات ويا قيامة عذاب جبا عذاب جبا جب سے كلام قوم. قل الله. قل الله الله أعبده. قل الله الله قل الله الله أعبد جبر جل. قل الله جبر جل أعبد الله جل الله جبر جل. مخلصا له ديني. مخلصا قل كل له إسحاق دين إسحاق قل كل سالة إسحاق جبر جل. فاعبدوا ما شئتم. فاعبدوا جبرا ما شئتم سوان فيتن جبرا جدين وما فيتن جبرا والأركان قيادو تني كما كديبتني وان فيتن جبرا جدين. من دونه. من دونه إساس دلقا وما فيتن جبرا جدين. قل إن الخاسرين. قل إن الخاسرين إسانوان هونغوتان إسانوان خساروتان. الذين خسروا. الذين إسانوان خسروا خسارسني هونغسني إسانوان خسارسني جد خسارون نما وري خساري كجدامو إسانوان خسارسني. أنفسهم. دور لبوه إسان لبوان إساني. وأهليهم يوم القيامة. ور إساني اللي كخسارسني جد قيا قيامة لبو في اللي بلغ هلاكني خسارسني هونغسني ور إساني اللي كهلاك هونغسني. نعم. ألا ذلك. ألا لقى ذلك هو الخسران المبين. هو إني هونغو خسارة إفقلتو تات نمني لبو إسا خسارسي لبو ما فاميلي ما تيسا خسارسي هونغو إفقلتو داي قد إبي دلدلي وملكا هنجن. لهم من فوقهم. ورساني ور لبو إساني خسارسي ورساني خسارسي قبا إساني تنتارا يا ربي قبا إساني تنتانا. ظلل. قادسة تا قادسني كوكا إبداتي قادسنا قاتي ظلل قادسني تانا. ظلل من النار. سبحان الله قبان اللي قادس إبداتو ساني تانا جي. ومن تحتهم ظلل. أما اللي جل إسانيتي فراجني إساني اللي قادس إبداتو ساني تانا جي. ذلك يخوف الله. ذلك سنسنبان يخوف الله والله أني سداكي ساجي. به عباده. به قادس كنو كان إبدا كان عباده قبروتن إسا قبروتن إسا سداكي ni fudhatan jechuun yoo asi sodaachifaman ni amana gabroottan isaa kun ammoo kakaafira hin sodaatu jechuun. Naam. يا عبادي فاتقون. يا عبادي قبروتان أنتي فاتقون أما صداتا يا ربي يا قبروتان أنتي نصداتا فاتقون جتشوني نصداتا. نعم. والذين اجتنبوا الطاغوت. إسانوان تابوت الرافقاتن وان هدو قبروا إنما جلفتوا الرافقاتن ورسنا من رافقاتو أن يعبدوها. أن يعبدوها إسي قبروا الرافقات. وأنابوا إلى الله. وأنابوا ورديبا إلى الله كما الله ورقم الله ديبيا. لهم البشرى. لهم إسانيفتان بشرى قمتشون قمتشوت ورسانيفتان قمتشوت إسانيفتان يا ربي سبحانه وتعالى قمتشوت إسانيفتان. فبشر عباد. يا محمد قمتشيس قبروتتي وبشر عباد قبروتتي قمتشيس. الذين يستمعون القول. الذين سانوا يستمعون القول كجتش كان دغان جتش قرآن كان جتش ربي كان كدغان كجتش كان دغان إسان غمچيس. فيتبعون أحسنه. كإرى غاري إسا جلا ديما إرى غاري إسا فكين يمنن تكو سميده حق ديفتون تجار ورا دربو تجار إرى دربو إرى غاري إسا جلا كديما نيجي. أولئك الذين هداهم الله. أولئك أرمسون أولئك هم الذين أولئك أرمسون الذين هداهم الله. الذين هداهم الله ورب سان كجيجي ورب سان كجيجي. وأولئك هم أولو الألباب. أولئك جتون أرمسون هم أولو الألباب ورأكليك أبو جورسون. Naam. أفمن حق عليه. Sanamni isa irratti sabatte, nama isa irra sabatte. أفمن حق عليه, sanama isa irratti sabatte. كلمة العذاب. Jechi azaabaa لأملأن جهنم من الجنة والناس أجمعين, namni jechi azaabaa isa irra sabatte ibidda seenaa. أفأنت تنقذ من في النار. Ati أفأنت تنقذ, أفأنت تنقذ, ati ni baastaa jaa Rabbiin, من في النار, nama ibidda keessa ni baastaa? Hin baaftu jedheen. إنك لا تهدي من أحببت ولكن الله يهدي من يشاء. نعم. لكن الذين اتقوا ربهم. لكن أكنا جنو, لكن الذين اتقوا ربهم, ور ربي إساني صدات. لهم غرف. إساني غرف أجرا, فوق الجراج قلت جرا ورسني سبحانه وتعالى. من فوق أما فوقها. Bitatu dhiisi, kiraa keessa galuu hin dandeenye kan fooqitu jira, fooqi irraan fooqi jira jedhe, gorofaa irraan gorofa jira. من فوقها غرف. Ammallee fooqii isa irraallee fooqi biraatu jira jedhe. Asi kiraa iyyuu dadhabneetimi, amma Rabbiin akkas isii qopheesse, irraa deemuun hin jirre. Dhiira dalagatteef jechuu addunyaa keessa dhiira. إن لله عبادا فطنا طلقوا الدنيا وخافوا الفتنة آية. مبنية. Ijaaramtuu haala taateen Rabbiin si ijaare tana dhabdee taa biraan dhabin آية. تجري من تحتها الأنهار. تجري kayaatu من تحتها, jala isii, jalaa gubbaa keessii kayaatu jedhe, laggeentu jala yaa laala, akkuma gorrini gorofa laala boombaan osii baasee bishaan keessa yaa, jala isii bishaantu yaa jedhe. وعد الله. وعد الله, baallama Allah, Allahan baallama godhe. Rabbi baallama sii godheera. Dhiirran Rabbi. لا يخلف الله الميعاد. Baallama isaan hambisuu jee Rabbi. Hundi keessanuu jaannata seennaan gorofaa keessan na qajeelcha, karaan beekuun hin jiru, mana keessan ka addunyaa caalaatti qajeeltanii galtan. Ayyee. ألم تر أن الله. ألم تر, san beenne, أن الله, Allahan san beenne yaa Muhammadu, anna Allahan. أنزل من السماء. أنزل, ni buuse, من السماء, من السحاب, samii irraa ni buuse. ماء. ماء, bishaan buuse hin beenne? فسلكه. Bishaan san ka seensise, ni seensise, bishaan gubbaa roobee dachii keessa ka seensise Rabbi. فسلكه, ka seensisuu hin beenne? ينابيع. Haroo isaa, haroon dachii kana keessa jiraa beeka. Rabbiin samii roobee haroo dachii kana keessa ka seensise. ينابيع في الأرض. Haroo dachii keessa ka seensise. ثم يخرج به. ثم, eegana, يخرج به, haroo san inni baasaa ya Rabbiin. بسببه, sabab isaatiin baasa. زرعا. Faca'aa laal, dachii gadi roobdee dachiin gadi dhuddee faca'aa kana baasaa jira Rabbiin. مختلفا. مختلفا, wal dhabaa ka ta'e. مختلفا ألوانه. Gosti isaa ka wal dhabaa ta'e. Ilaal, mee wanni magaalaa kana keessa deemu wanni nyaatan bifa takka, gosti isaa wal dhabaa ka ta'e, bifti isaa. ثم يهيج. Eeganaa ni goggogaa jedhe. Midhaan kun ol bayeetuma magariisa, eega magariisaati maal ta'a? Ni goggogaa jedhe. فتراه مصفرا. Ilmi namaallee goggogaa midiiroo gizee duraanii ijoollee kaan buskuutii fakkaatee dhufa, qophaatuma dhufa, akkuma ooru midhaan goggogu kana bee goggogaara jechuun ilmi namaallee. Eeganaa inni magariisni kun goggogaa jedhe. فتراه مصفرا. Eega goggogee daalacha ta'uu argitaa jedhe. Ijoolleen dur areeda, amma ijoollee ilmaan amma areeda hin qabne tun ganna muraasaan booda areedni irraa yaa'ee akkuma midhaan ganna tokko akkas ta'ami ufillee ilaalame naa. ثم يجعله. Eegana Rabbiin ni godhaa jedhe daalachatee eega jedhe achiin booda maal godha subhaanahu wa ta'ala? حطاما. Caccabaa godhaa jedhe. Akkasuma qiyaasi ilma namaa kanallee. إن في ذلك. San keessatti jedhe, akkas godhuu san keessatti magariisa irraa daalacha godhee, goggogaa godhee, daalacheessee caccabaa godhuu san keessa لذكرى لأولي gorsatu الألباب. jiraa jedhe warra aqlii qabuuf. Gorsatu jira jedhe warra aqlii qabuuf jechuudha. Warra aqlii qabuuf gorsatu jira beekaa isiniin jedha. Eh? Ni irraanfataa jedhe duraan maal jedhe?